قدر کیتی کرو، علماء کوں زیادہ دیر ٻلہایا نہ کرو۔ النظر الی وجہ الوالد، النظر الی الکعبۃ، النظر الی العالم۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، عالم دین نال مصافحہ کرݨا 1000 سال دی عبادت توں افضل ہے۔ عالم دین نال مصافحہ کرݨا، خالی مصافحہ، سلام کرݨا 1000 سال دی عبادت توں افضل ہے۔ بڑے لوگ بزرگ ٻیٹھے ہو، بڑے سمجھدار لوگ ٻیٹھے ہو، بڑے پنچایتاں والے ٻیٹھے ہو۔ خدا دی قسم ہے، 100 سال عمر والے مرد بڑے گھٹ ݙٹھے۔ 70 سال، 60 سال، اے حدیث پاک کیا فرمیندی پئی ہے؟ آہدن 1000 سال دی عبادت توں افضل ہے۔ عالم دین دا چہرہ ݙیکھݨا 1000 سال دی عبادت توں افضل ہے۔ 1000 سال دی عبادت توں افضل عالم دین نال مصافحہ کرݨا، عالم دین دی درسگاہ وچ ونڄݨا، اتنا مقام ہے عالم دین دا۔ عالم دین آ ونڄن ساݙے در تے، اساں پرواہ نہیں کریندے۔ اے کیا وجہ ہے؟ ساݙے گناہاں دی شامت ہے۔ اللہ اکبر۔ بس ٹائم بڑا مختصر ہے، اس مختصر ٹائم دے اندر تہاکوں کجھ سݨاوݨا چاہوݨے۔ ہک قطب ہا، اے لقب ہوندن تاں کیا ہوندن؟ غوث، قطب، ابدال، اے وی لقب ہوندن۔ ہک قطب ہا، اوندے توں کوئی ایسا گناہ کبیرہ تھی ڳئے نا، او 360 ولی دے در تے ڳئے، سب نے آکھے، حضور تہاݙی بخشش کائنی، اسماں تے لکھی چکے، تہاݙی بخشش ختم تھی چکی ہے، ہݨ تہاݙی بخشش بالکل کائنی۔ 360 ولی دے در تے ڳئے، سب نے ایہو الائے تیݙی بخشش کائنی، سب نے ایہو الائے تیݙی بخشش کائنی۔ چلا ونڄ، ساݙے در کوں چھوڑ کے چلا ونڄ، تیݙی بخشش کائنی۔ کہیں پتہ ݙتے در غوث دا۔ کہیں پتہ ݙتے در غوث دا، او آکھے تیکوں اتھوں پورے جہان دے اندر بخشش کائنا لبھسی۔ چلا ونڄ در غوث تے، جیڑھا کجھ ملݨے اتھوں مل ویسی ہا، بخشش ملݨی مل ویسی ہا۔ آپ نے آکھے، یار میں ویندا تاں پیاں غوث دے در تے۔ غوث پاک اپݨے خلیفے کوں فرمیندے ٻیٹھن، یار میݙی نگاہ دے وچ او ولی فیل ہے، میݙی نگاہ دے وچ او قطب فیل ہے، او ابدال فیل ہے، او اولیاء فیل ہے، او شیخ الحدیث فیل ہے۔ آپ نے فرمایا، حضور کیڑھا فیل ہے تہاݙی نگاہ دے وچ؟ او آکھے، جیڑھا آسمان تے ایویں نگاہ چاوے، ݙیکھے، آکھے، ایندی بخشش کائنی، لکھا ݙیکھ گھنے، لکھے کوں ݙیکھ کے مٹا نہ سڳے، میݙی نگاہ دے وچ او فیل ہے۔ او آکھے، حضور تہاݙی نگاہ دے وچ پاس کون ہے؟ آپ نے فرمایا، حضور میݙی نگاہ دے وچ پاس او ہے جیڑھا لکھا ݙیکھ سڳے، کݙہیں نوبت ایسی آوے لکھا مٹا وی سڳے، لکھ وی سڳے۔ لکھا مٹا وی سڳے، لکھ وی سڳے۔ او جیلے چلے نا قطب غوث دے در تے، جیلے در تے پہنچے نا، ایویں غوث دے دروازے تے پہنچے۔ میں بڑی جلدی جلدی مکیندا پیاں، تہاݙا میں ماحول ݙیکھ کیتے، بھلا ٹائم مختصر ہے نا، ایں وجہ توں بڑی توجہ کر کے بفائے میرے جملیاں تے سبق پیا سݨے نا۔ جیلے در غوث تے پہنچے نا، جیلے پہنچے، جیلے ایویں دروازے تے ڳئے نا، دل دے اندر خیال ہے، او آکھے، یار، عام بندے کول نہیں ویندا پیا، کہیں غوث کول نہیں ویندا پیا، کہیں قطب کول نہیں ویندا پیا، کوئی ابدال کول نہیں ویندا پیا، کوئی عالم دین کول نہیں ویندا پیا، کوئی شیخ الحدیث کول نہیں ویندا پیا، کوئی قاری قرآن کول نہیں ویندا پیا۔ سارے ولیاں دے، ولیاں دے، ولیاں دے، ولیاں دے سردار کول ویندا پیا، قطباں دے سردار کول ویندا پیا، ابدالاں دے سردار کول پیا وینا۔ کیا بݨسی میݙا، میݙا کیا بݨسی؟ اے ہیبت آئی ہے نا، اے جیلے ہیبت دل دے اندر آئی ہے، جذبہ آئے، ایویں ڈھٹھے غوث دے در تے، ہالی در توں ٻاہر ودا ہا، ایویں در دے دروازے تے ڈھٹھے، بے ہوش تھی ڳئے۔ کجھ دیر بعد نا ہوش آئے، جیلے اٹھے، ایویں قدم چاتے سی، اڳاں ونڄا ونڄا غوث دے اکھیں وچ اکھیں ملا کے آکھا، حضور میݙی بخشش چا کراؤ، حضور میݙی بخشش چا کراؤ، حضور میݙے کنوں گناہ تھی ڳئے، بخشش چا کراؤ۔ آواز قدرت آئی ہے، اے بندہ، ہݨ در غوث تے نہ ونڄے، غوث کوں نہ ملے۔ اللہ کیا وجہ ہے؟ ہالی غوث کوں ملا کائنی، کیا وجہ ہے؟ اللہ 360 ولی تے ڳیا، 360 ولی دے در تے ڳیا، تاں آکھے تیݙی بخشش کائنی، تاں آکھے تیݙی بخشش کائنی، سب ایہا ڳالھ کیتی تیݙی بخشش کائنی۔ اللہ فرمیندے، بندہ ہݨ واپسی ہٹ ونڄ، میں تیݙی بخشش کر چھوڑی ہے۔ اللہ کیا وجہ ہے؟ تیں میݙی بخشش کیوں کر چھوڑی ہے؟ میں کیا کیتے؟ ہالی تاں میں غوث کوں ملا کائنی۔ اللہ فرمائے، بندیا، ساݙے یار دے در دی تیکوں مٹی لڳ ڳئی ہے۔ ساݙے یار دے در دی تیکوں مٹی لڳ ڳئی ہے، اساں رب تیݙی بخشش کر چھوڑی ہے۔ توجہ ہے نا تہاݙی؟ اگر چلو بس کرو۔ تہاݙا حکم ہووے، اللہ تبارک و تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ ݙو ڳالھیں ہن، ݙو ڳالھیں توں بعد ادب دی ڳالھ ہے، ادب دی ڳالھ توں بعد اجازت ہے، ایندے بعد کوئی ڳالھ کائنا ہوسی۔ بس ݙو یار ہن، ہن فوجی۔ ݙو یار ہن، ہن فوجی۔ بڑی توجہ کر کے ٻہائے۔ کہیں آکھے، یار، اتھائیں شاہ سلیمان تونسوی دا مرید ملے، آپ نے فرمائے، یار میکوں اے ݙس، تساں ݙو تاں یار ایݙے غیری یار ہیوے، کہیں دے مرید وی تھیوے، کہیں دے ہتھ وچ ہتھ وی پاتے وے؟ آپ نے فرمایا، یار ہک جیڑھا یار ہا نا، اس مجلس دے اندر اڄ ݙو بندے آئے ہوسن۔ کیا آئے ہوسن؟ ݙو بندے آئے ہوسن۔ ہک سوچ کے آیا ہوسی، میں ویساں یار، مشتاق بھی ویندا پیاں قل خوانی تے، میں دعا منگساں، اللہ توں اوندی وی بخشش کر، میݙی وی بخشش کر۔ آمین۔ اللہ میݙی اولاد دی وی بخشش کر۔ ہک سوچ کے آیا ہوسی، اللہ میں ویندا پیاں، جیڑھے عالم آسن دا، جیڑھے قاری آسن، نعت خواں آسن، میں ݙیکھساں اے کیا الیندن، کیا علم ہے، میں جائزہ چیساں، عقل والا ہاں، میں تکبر والا ہاں، میݙے اندر آکڑ ہے، جذبہ ہے، میݙے اندر علم ہے، میں ݙیکھساں قاری کیا پڑھ سڳدے، عالم کیا پڑھ سڳدے، شاید جتنے کل ٹوٹل مولوی آئن، اے کیا پڑھدن، میں ݙیکھساں۔ او اے شوق ہے، اوندے اندر تکبر ہا، ہک جیڑھا ہے، اوندے اندر تکبر کائنا ہا، او عشق دا جھلے لمبر لے ڳئے، عقل وند ایویں ویکھدے رہ ڳئے۔ او ایویں آیا نا، ہک دے اندر تکبر ہا، ہک دے اندر، ہائے ہائے ہائے، ہک دے اندر بڑی عاجزی ہا، بڑا ادب ہا، بزرگاں دا وی ادب ہا۔ او آکھے یار، جیندے اندر تکبر ہا نا، او آکھے یار میں وینداں، بس ہݨ لٹائر تھی ڳیا، بڑی توجہ کر گھنائے۔ ہݨ شاہ سلیمان تونسوی پیر پٹھان کول وینداں، میں انہاں کوں آہداں، میکوں مرید کرو، مرید کرݨ توں بعد میکوں خلافت ݙیو، میں وی ونڄاں زمانے کوں مرید کراں۔ جیلے اے سوچ کے چلے نا، پیر شاہ سلیمان تونسوی دے مزار تے پہنچے، در تے پہنچے، آپ دی درسگاہ دے اندر پہنچے، ایویں مصافحہ کیتے سی، آہدے حضور میکوں مرید کرو، مرید کر گھدے سی۔ ترے ݙینہہ شاہ سلیمان تونسوی دے در تے رہے، در تے رہوݨ توں بعد، ولقد کتبنا، تہاکوں حدیث سݨیندا کھڑاں، قرآن دی آیت کھڑا سݨیندا وے، نہ میں کوئی کتاب توں حوالہ نہیں کریندا کھڑا، میں کسی سوہݨے دی تقریر نہیں کریندا کھڑا۔ بڑی توجہ کر کے ٻہو۔ جیلے او در تے آئے نا، ہتھ ݙتے سی، آہدے حضور میکوں مرید کرو۔ مرید کرݨ توں بعد جیلے مرید تھی ڳئے، ترے ݙینہہ رہے اپݨے پیر دے در تے، آہدے حضور میکوں وی رب دا راز ݙے چھوڑو، میں وی ونڄاں زمانے کوں مرید کراں۔ او آکھے تیݙے وس دی ڳالھ نہیں، تیݙے وس دی ڳالھ نہیں، توں زمانے کوں مرید کر چھوڑیں، تیݙے اندر تکبر ہے، تیݙے اندر آکڑ ہے، تیݙے اندر میں ہے، کݙاہیں وی میں نہ تیݙے اندر جب تئیں کائنی، اوں ویلے تک توں در تے رہ میݙے، جیلے میں مک ویسی، میں کجھ نہ کجھ تیکوں ݙیساں، توں چا ونڄیں ونڈاویں۔ او آکھے حضور کائنا، بڑی جلدی ہے، جلدی جلدی کرو، میکوں کجھ ݙیو۔ آپ نے آکھیا ایویں چا کر، تیکوں وݙی جلدی ہے تاں نال ہمسائے ٻیٹھے، انہاں دے ہک منڈا گھن کے آ، ہک منڈا گھن کے آ، ول میں کجھ سوچیناں تیݙے بارے۔ جیلے منڈا گھن کے آیا نا، پیر شاہ سلیمان تونسوی اوندے آوݨ توں پہلے نا، سارے کوں سمجھ آندی پئی ہے۔ پیر شاہ سلیمان تونسوی انہاں توں آوݨ توں پہلے نا، کمرے دے اندر ہک ٻال کوں نا، ہک لیلے کوں کھڑا گھدو نے۔ جیلے او ٻال کوں گھن کے آیا نا، پیر شاہ سلیمان تونسوی نے در بند کر ݙتے۔ در بند کرݨ توں بعد ٻکرے کوں چھری چا پھیری ہے، اوں سمجھے اندر ٻال کوں ذبح کر ݙتے۔ پورے علاقے کوں کٹھا کر گھدے سی، مشتاق دے سارے ہمسایاں کوں کٹھا کر گھدے سی۔ یار کٹھے تھی آؤ، اڄ پیر سئیں نے ٻال کوں ذبح کر چھوڑے، میکوں رب دا راز پیا ݙیندا ہا۔ جیلے سب لوک کہاڑے چا کے، کاتے چا کے، کوئی ݙانگاں چا کے، پاسوں میں ڄٹ وی ہن، کوئی ݙانگاں چا کے، کوئی کیا، کوئی کیا، کوئی بندوقاں چا کے، جیلے سب پہنچے نا، جیلے شاہ سلیمان تونسوی دے در تے پہنچے نا، پہلے شاہ سلیمان تونسوی نے ٻال کوں ٻاہر کڈھا۔ بڑی توجہ کر، ڳالھ مکݨ والی ہے۔ جیلے ٻال کوں ٻاہر کڈھو نے، ول بعد چ آپ نکلے، ایویں ہتھ جوڑ کے آہدے، حضور، اے کیا وجہ ہے؟ ہائے، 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 عزیز سمجھیو نا۔ آگے آقا مومنو۔ دھاڳے آکھاں مومنو، ݙس تے سہی، اڳ مینوں لڳی ہے، سڑنا میں سی، سڑدی توں زیادی۔ او آکھے، ہائے عزیز سمجھیو نا، جنوں دل دے وچ وسا لئیے، اونوں سیک لڳے بچ جائے۔ او آکھے، حضور، اے کیا وجہ ہے؟ او آکھے، جیلے سارے لوک، او آکھے، حضور، اے تاں پورے مجمع کوں کٹھا کیتی کھڑا ہا، تہاکوں مارݨ واسطے۔ او آکھے، کملا کن کھاندا ہا، آہدے، رب دا راز ݙے، رب دا راز ݙے، رب دا راز ݙے، رب دا راز ݙے۔ پیر دا راز رکھ نہیں سڳیا، رب دا کیویں رکھیا؟ بس ڳالھ اتھے مکیندا پیاں، جیندے اندر آکڑ کائنا ہا نا، جیندے اندر میں کائنا ہا، جیندے اندر تکبر کائنا ہا، او وی پچھوں چل پئے۔ او آکھے، یار تاں جیں در تے ڳئے نا، میں وی ونڄاں نا۔ او کجھ بݨا ٻیٹھا ہوسی، ہݨ میں وی ونڄاں تاں۔ اوندے اندر تکبر کائنا ہا، اوندے اندر میں کائنا ہا، اوندے اندر آکڑ کائنا ہا، اوندے اندر کجھ وی کائنا ہا۔ بس آکھے نا، میں عشق دا جھلا ہاں، میں عشق دا جھلا ہاں، میں فقیر ہاں، میں منگتا ہاں، میں کہیں در دا منگتا ہاں۔ اساں وی ٹکر کھا کھا کے کہیں در تے پلے ہیں نا۔ او آکھے جیلے آیا نا شاہ سلیمان تونسوی در تے، بڑا دل دے اندر ادب ہا، بڑا آکڑ کائنا ہا، میں کائنا ہا، ایویں چلدا ہے، ایویں چلدا ہے، ایویں چلدا ہے۔ آپ دے 300 مرید وی کھڑے ہن، جیلے ݙٹھے نے، ایویں چلدا آندے، نہ ساݙے پیر نال کہیں نال مصافحہ کیتے سی، نہ کجھ کیتے سی، ایویں سارے نال کہیں کوں اجازت منگی ہے سی، ایویں بھڄدا آندے، دل دے اندر میں کائنا ہا، آکڑ کائنا ہا۔ جیلے سب نے ٻاہیں کج کیتے، جتنے آپ دے مرید کھڑے ہن، سارے نے ٻاہیں کج کیتے۔ جیلے ݙٹھے سی، او آکھے، او تاں آہدا ہا، انہاں دا مرید بڑا لجپال ہے۔ اے تاں ٻہوں کجھ کیتے سی، اے تاں ٻہوں کجھ کیتے سی۔ کیا وجہ ہے؟ جیلے ݙرے نا ہیبت توں، جیلے پیر دے در تے ڳئے، ڳوݙیاں توں ہتھ لائے سی، او آکھے، حضور، میکوں تہاݙے پیر بھیڄے۔ کیا بات۔ بھیڄا کئیں ہا؟ ہائے ہائے، نہیں سمجھو یار۔ بھیڄا مرید ہا نا۔ شاہ سلیمان تونسوی صاحب دے مرید بھیڄا نا۔ جیلے ݙر ڳئے نا، ݙر کوں کیا آہدا پیا تے حضور میکوں تہاݙے پیر بھیڄے۔ پیر تساں تاں خوش تھیندے پئے وے نا، تہاݙے منہ تے مسکراہٹ آ ڳئی ہے۔ خدا دی قسم ہے، پیر پٹھان دا جسم جام تھی ڳئے۔ او آکھے کئیں بھیڄے؟ تے ول الا۔ او آکھے حضور میکوں تہاݙے پیر بھیڄے۔ او آکھے ول الا یار، کئیں بھیڄے؟ او آکھے حضور میکوں تہاݙے پیر بھیڄے۔ او آکھے میکوں وی پیر کر ݙیو۔ مرید کرݨا ہا، آہدے پن میکوں وی پیر کر ݙیو۔ خدا دی قسم شاہ سلیمان کھڑے تھی ڳئے۔ آہدن یار کئیں آکھے؟ کیا آکھے؟ ہک دفعہ ول الا۔ او آکھے حضور میکوں تہاݙے پیر بھیڄے۔ او آکھے میکوں وی پیر کر ݙیو۔ اپݨے اپݨے ڳالھ مکیندا پیا، ڳالھ تاں مزیدار ہا، چس بݨاواں ہا، پر ڳالھ مکیندا پیا۔ علامہ ٻیٹھن تھے نا، انہاں دی قدر میں نہ کراں، کون کریسی وے؟ ہتھ ٻدھے نا حضور، آپ نے فرمائے، میرا بیٹا اُرے آ۔ شاہ سلیمان اپݨے بیٹے کوں سݙے، بیٹا میرا اُرے آ۔ ونڄ ایکوں میݙے پیر بھیڄے، آکھے ایکوں وی پیر کر ݙے۔ ایکوں میݙے پیر بھیڄے، آکھے ایکوں وی پیر کر ݙے۔ ول میرا بیٹا، او پڳ چا کے شاہ سلیمان تونسوی کوں جیڑھی نور محمد ماہروی نے ݙتی ہے، میرا بیٹا، او پڳ چا کے آ۔ نور محمد ماہروی کوں جیڑھی پڳ فخر جہاں دہلی والیاں نے ݙتی ہے، میرا بیٹا، او چا کے آ۔ فخر جہاں کوں، دہلی والیاں کوں جیڑھی پڳ بابا فرید نے ݙتی ہے، او چا کے آ۔ بابا فرید کوں جیڑھی پڳ قطب الدین نے ݙتی ہے، میرا بیٹا، او چا کے آ۔ قطب الدین کوں جیڑھی پڳ معین الدین نے ݙتی ہے، میرا بیٹا، او چا کے آ۔ معین الدین کوں جیڑھی پڳ مشاہد علوی نے ݙتی، او چا کے آ۔ مشاہد علوی کوں جیڑھی پڳ حضرت حسن بصری نے ݙتی، او چا کے آ۔ حسن بصری کوں جیڑھی پڳ حضرت حذیفہ نے ݙتی، او چا کے آ۔ میرا بیٹا، اُرے آ۔ حضرت حذیفہ کوں جیڑھی پڳ مولا کائنات، مولا علی مرتضیٰ نے ݙتی، او چا کے آ۔ مولا علی مرتضیٰ کوں جیڑھی پڳ خود نبی نے ݙتی ہے، او چا کے آ۔ آ بندہ، اُرے آ ونڄ، آ میرا سڄݨ آ، میݙے پیر تیکوں بھیڄے دا، اُرے آ ونڄ۔ پڳ رکھے نے سر تے، آج زمانے کوں مرید کرے نا۔ زمانے کوں مرید کرے نا، آج تیکوں پیر کیتے وی، توں ونڄ زمانے کوں مرید کر۔ خدا دی قسم ہے، آخری ڳالھ ہے، ٹائم ہے ختم تھی ڳئی، ٹائم ختم تھی ڳئی۔ چلو ہم فقیراں آئے، صدا کر چلے، تم خوش رہو، ہم دعا کر چلے، زندگی وفا کیتا ملسوں۔